پہلی چادر ہے آخری چادر۔ اتھاں وی قافیہ، توجہ طلب ہوسی مرشد۔ پہلی چادر ہے آخری چادر، کہیں دے یادیں دی یکبری چادر۔ مہربانی سئیں۔ پہلی چادر ہے آخری چادر، کہیں دے یادیں دی یکبری چادر۔ مر ڳیوسے تاں ریشمی تن تے، مر ڳیوسے تاں ریشمی تن تے، یار سٹ ڳئن کھردری چادر۔ مر ڳیوسے تاں ریشمی تن تے، مر ڳیوسے تاں ریشمی تن تے، یار سٹ ڳئن کھردری چادر۔ اور لوک ڄاݨن تے چار دیواری، لوک ڄاݨن تے چار دیواری، وقت کھوٹے توں کر کھری چادر۔ لوک ڄاݨن تے چار دیواری، وقت کھوٹے توں کر کھری چادر۔ اور خود کوں میچیں ہا، ول خریدیں ہا۔ خود کوں میچیں ہا، ول خریدیں ہا، بھوڳ جو کجھ وی ہݨ کری چادر۔ خود کوں میچیں ہا، ول خریدیں ہا۔ خود کوں میچیں ہا، ول خریدیں ہا، بھوڳ جو کجھ وی ہݨ کری چادر۔ اور نئیں پسردی انا پرستیں کوں، نئیں پسردی انا پرستیں کوں، منہ محابے دی اوپری چادر۔ بسم اللہ۔ نئیں پسردی، مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی۔ نئیں پسردی انا پرستیں کوں، منہ محابے دی اوپری چادر۔ اور غیر ممکن ہے کر سڳے خادم، غیر ممکن ہے کر سڳے خادم، نال پٹکے دے ہمسری چادر۔ غیر ممکن ہے کر سڳے خادم، بسم اللہ، غیر ممکن ہے کر سڳے خادم، نال پٹکے دے ہمسری چادر۔